جڑی امام حسین علیہ السلام نے میدان کربلا وچ علی اکبر دی قربانی دتی ہے تے کوئی چھوٹی قربانی نہیں ہے، ساری قربانیاں اپنی جگہ تے نے، لیکن جڑی علی اکبر دی قربانی ہے یا اکیلی قربانی ساری قربانیاں تو ود کے ہے، کیونکہ نانا مصطفیٰ دی تصویر ہے اور امام حسین علیہ السلام انشاءاللہ علی اکبر دی شہادت مختصر بڑے صاحب نے پیش کریں گے۔ امام حسین علیہ السلام نے جو علی اکبر شہید ہو گئے ہیں آپ کو جا کے اٹھایا ہے تو ایک جملہ فرمایا ہے اور اس کو ہر کسی نے نقل کیتا ہے، طویل گفتگو ہے جیڑی امام نے فرمائی ہے لیکن ایک جملہ ہے جڑا ہر کسی بیان کیتا ہے، اور امام نے کیا فرمایا، فرمایا الگ دنیا بعد اکل افاق، تیرے بعد ان دنیا تاریخ ہو گئی ہے۔ تسی اس گل ذہن دے وچ رکھنا ہے کہ امام حسین علیہ السلام اپنے شہزادے دے واسطے فرما رہے ہیں کہ تیرے تو بعد یہ دنیا تاریخ ہے، یعنی اگر تو نہیں رہا تو دنیا میں رہن کا کوئی مزہ نہیں۔ تو اے محبت ہے، اے شان ہے شہزادہ علی اکبر دی، اور اگر اتنا قیمتی شہزادہ نانا مصطفیٰ دے دین تو قربان کیتا ہے پھر اندازہ لگاؤ دین کتنا قیمتی ہے۔ جس دین تو وہ قربان کیتا ہے وہ دین کتنا قیمتی ہے، وہ نانا مصطفیٰ دا اسلام کتنا قیمتی ہے، وہ قرآن